التماس دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج عاقم آل محمد، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلوۃ والسلام، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا باب الحوائج، یا ابا الفضل العباس، ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا صاحب الزمان، ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، کھلے روح دے نال بآواز بلند صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ جیویں خلاق عالم دا نام بلند ہے، بلند آواز دے نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کل ایمان، ختم قرآن، ہتھ اچے کر کے اچا نعرۂ حیدری۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ دعا ہے، مالک اللہ، رحمان تے رحیم اللہ، تساں جملہ مومنین دا مقدس مقام تے ٹرایا قبول۔ بانی مجلس ساݙے بھائی شاہد عباس دا فرش عزا وچھایا، خرچ اخراجات، لنگر نیاز، مولا اپݨی بارگاہ چ قبول فرمائے۔ مالک انہاں دی توفیقات اضافہ فرماوے۔ مالک انہاں بھراواں دے جوڑ سلامت فرماوے۔ اور انہاں دے سراں تے والدین دا سایہ قائم و دائم فرماوے۔ مالک تساں جملہ مومنین دے نیک شرعی حاجات پورے فرماوے۔ بانی دی حیثیت وچ حاضری ضروری ہے، کیوں جو ساݙا بھائی ہے، کوئی لمبی مجلس پڑھݨی نہیں۔ اگر اجازت ہووے تاں تھوڑی جہی نوکری ݙیواں چا۔ سارے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے اچی صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ وجنات للمؤمنین۔ اچی صلوات۔ والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. لوگو، لوگو، علی دی دھیاں چادر۔ جی نوکراں، جی بسم اللہ، جی بسم اللہ نوکراں، جی نوکراں، بھلا ہووی، علی دیاں دھیاں راضی ہووی۔ نوکراں بھائی، نوکراں، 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 نوکراں دی گھڑیے۔ لوگو، لوگو، علی دی دھیاں چادر۔ جی بھلا ہووی، جی بھلا ہووی، نوکراں، نوکراں بھائی، نوکراں، لکھ دفعہ آکھاں، نوکراں، نوکراں۔ بھائی شاید میری سیݨ اے نہیں آکھا، میݙیاں رسیاں کھولو۔ اے نہیں آکھا، اساں تسیاں ہیں، پاݨی پلاؤ۔ ہکو سوال کریندی رہی ہے، آہدی ہئی چادر ݙیو۔ واہ، واہ۔ نوکراں، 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 بھلا ہووی۔ لکھ دفعہ آکھاں، نوکراں، نوکراں۔ آہدی کھڑی ہے، لوگو، علی دی دھیاں چادر۔ بھلا ہووی۔ ماں حسین دی راضی، نوکراں بھائی۔ نوکراں، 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 لکھ دفعہ آکھاں۔ لکھ دفعہ آکھاں بھائی، لکھ دفعہ۔ نوکراں، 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 جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں۔ نوکراں بھائی، لکھ دفعہ آکھاں۔ نوکراں، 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 نوکراں۔ آہدی کھڑی ہے، لوگو، علی دی دھیاں چادر سوا۔ بھلا ہووی، بھلا ہووی، علی دیاں دھیاں راضی ہوونی۔ نوکراں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں بھائی، لکھ دفعہ۔ نوکراں، نوکراں، ہتھ نہ ٻدھو۔ نوکراں، نوکراں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ۔ جیڑھی آہدی ہئی علی دی دھیاں، میں چٹے ݙینہہ نوں لٹی ڳئی آں۔ واہ واہ، واہ واہ۔ جی نوکراں، جی نوکراں، جیڑھی آہدی ہئی میݙے ماݨ مک ڳئن، میݙا غازی مارا ڳئے۔ بھلا ہووی، بھلا ہووی، جی نوکراں، جی نوکراں، جیڑھی آہدی ہئی میݙے ماݨ مک ڳئن، جیڑھی آہدی ہئی میں کلھی نہیں، میݙے نال ترائے بھرڄائیاں۔ واہ واہ، واہ واہ، علی دیاں دھیاں راضی ہوونی، ماں حسین دی راضی ہووی۔ سیدہ مظلوم دا ذاکرا، ہتھ ٻدھ کے تیری منت پیا کرینداں۔ جݙائیں مجلس حسین اچ آویں، کݙائیں تاں گھروں ہی روندا ٹر پیا کر۔ جݙاں گھروں روندا ٹرسیں، بھانویں جو وسدا پیا ہیں، کوئی راہ اچ پچھی کیوں ودا روندا ہیں، رو کے ݙسیں اوندے برقعے کوں ودا روندا، جیڑھی چھتری شہر اچ منگدی رہی ہے۔ واہ واہ، علی دیاں دھیاں راضی ہوونی، ماں حسین دی راضی ہووی۔ نوکراں بھائی، نوکراں، لکھ دفعہ آکھاں، رو کے ݙسیں اوندے برقعے کوں ودا روندا، جیڑھی 5 لکھ بدمعاشاں توں منگدی رہی ہے، جیڑھی ہر موڑ تے جھڑ پووے ہا، رو کے آکھیا میکوں چادر ݙیو، میں سچی ماں دی دھی آں۔ واہ واہ، واہ واہ، بھلا ہووی، بھلا ہووی۔ علی دیاں دھیاں راضی ہوونی، ماں حسین دی راضی ہووی۔ جیڑھی آہدی ہئی میکوں چادر ݙیو، میں علی دی دھی آں۔ واہ واہ۔ جیڑھی آہدی ہئی میں وݙی پردہ دار آں۔ واہ واہ، واہ واہ، علی دیاں، میں نوکر آں۔ جیڑھی آہدی ہئی میکوں چادر ݙیو، میں وݙی پردہ دار آں۔ جیڑھی آہدی ہئی میں اوندی دھی آں، جیندا جنازہ ادھی رات کوں چویا۔ واہ واہ۔ بھلا ہووی، ماں حسین دی راضی ہووی۔ دھیاں راضی ہوونی، نوکر ہاں بھئی۔ ہݨ میں تیݙے اتے سوال کرینداں، میری سیݨ جو چادراں منگدی رہی ہے، مسلماناں ݙتیاں ہن یا کوئی نہ؟ منبر دی قسم ہے وطن آلیو، جتھائیں چادراں ݙیندے رہن، غیر مسلم لوگ ݙیون ہا، مسلمان لہا گھنن ہا۔ او جوانو، جݙاں ستویں دفعہ چادر لتھی ہے، ہݨ غازی دے سر پرواز کیتا ہے، آ کے سیݨ دے سر توں طواف کیتا ہے، ہولے ہولے آواز آئی ہے، جݙاں پاوݨ نوی ݙیندے وت منگدی کیوں؟ بھلا ہووی۔ میں نوکر ہاں، نوکر ہاں بھئی، نوکر ہاں۔ جݙاں پاوݨ نوی ݙیندے، وت منگدی کیوں ہے؟ او جوانی ماݨے، منبر دی قسم ہے، بھائی جان، ہک نصرانیاں دا شہر ہے، جتھاں میری سیݨ کوں چادراں ملیاں نا۔ بھائی جان، ہک عیسائی پادری ہے، اکھاں توں نابینا ہے، چادراں ہی چائی ودا ہے تے روندا ہی ودا ہے، رو رو کے ودا آہدے، لوگو، منہ ٻالے آلی سیدہ دیاں دھیاں۔ واہ واہ، واہ واہ۔ لوگ ݙیکھ کے آہدن، توں تاں اکھیں توں نابینا ہے، تیکوں تاں ݙسدا کجھ نہیں، تیکوں کئیں ݙسایا ہے؟ آہدے، ہݨے ستا پیا ہم، میݙی اکھ لڳی ہے، میں ݙٹھا ہے مریم دے وال کھلے ہوئے ہن، عیسیٰ دا تاج لتھا ہوئے۔ آہدا ودے، تینوں نندراں یاد ہن، او تیݙے شیر دے بال۔ رووݨ نہیں آندا یار۔ علی دیاں دھیاں راضی ہوونی۔ تیݙے شہر دے ٻاہروں علی دیاں دھیاں آ ڳئین۔ او جوانا، او جا آخری سیݨ دے سر تائیں چادر نہیں ڳئی ہے، شمر کمینہ تازیانہ چا کے اتھاں آئے، جتھاں باقر دا بابا کھڑا۔ آہدے، کیندی نوکر ہاں جی، بھلا ہووی۔ آہدے، کیندی آں، کیندے حکم نال؟ ݙیکھ کے آہدے، کیندے حکم نال چادراں ݙتیاں نی؟ جتنا لحظہ تیݙے پردہ دار سر تے چادراں کریندن، کنڈ توں کپڑا چا، میں تیݙی کنڈ تے ظلم کرینداں۔ سید آہدے، باقر لال، میݙی کنڈ توں کپڑا چا۔ باقر کنڈ توں کپڑا چائے، شمر کمینے نے تیز نوک والا قلم چائے۔ پہلی سطر لکھی ہے، جیویں جو معصومہ سیݨ ݙیہدی کھڑی ہئی، پھپھی دے ڳل اچ ٻاہیں پئین۔ آہدی، اماں تساں ݙیو۔